أزولا سوف يسون وسوف يسون غار السرير الدنيا السكيني ونسبع ذرا أخلاق كان تلمس التمدينت السكي تاع شورت تاع شورت جور فيريي تمارا غورنا ذاك اليوم ذي ثمورة القبايل ذي ثمورة الجزائر ناس كنا ونبداو تصور كيني لي جور فيريي خلات دوني كثر بوسان نظن لا ضاع في 6 صباحيت مازال لي بيس دفيغنا راه مازال لي ديبلاسمون ذا شو ذيك ذورار لا ضاع يثموني مخالفين بذورار ندلنت كيس قارن المقام ثكويث دينت الزيارة سواطاس تسيلين تمشرضين تمشرضين عندها تمليل داتو الدار زلون خيوان أما ذي زقارن أما ذا النظام وفطون كينو خوي هرسن دونك الناس كانوا يساعدها فطار كان يظل ونخدم على لو ديريكت ونخدم على الديريكت باسكو داين تقولي توغ السمحارة نعيا شوية السكينة هذه الليل ديريكت إن شاء الله وراك شي طوح هاوني خدمة لا روفي دو برايس تقلبها كان مكان يلهان ذاك اليوم عندها زمرا ود نساعدين لا روفي دو برايس نسيني جورنال كومبيتيسيون نولف نساوي فلاس هاك جورنال ليبرتي هادو وليد الشيخ دهقان أما غاف تربعت دونك تربعت كانوا مزينين نادن القبايل لا جي اس كا كومبيتيسيون بوي داول فلاس لا دغا بوي داول عبود أكو يغني أدن وليث يسارتيث ذاش ديالنا وغميس الليبرتي ذاش ديبون أنا عدا اليوم مكان ذاكيني عندها إلا نزمر هذا نقيم عندها وليد نساعدني لي جورنال كيما مثل دوالي دونك هذا السونتر فيل سونتر فيل تيزي وزو هكا تسواليم ولا لاكتيفيتي ولا لاكتيفيتي فوالا فوالا هذا تيزي وزو السونتر فيل هادي السونتر فيل مازال الدولار تفات مليح فوالا لان كراو يسيقنا في السواليم لان كراو يسيقنا فوالا هذا وقيلا يعدى البروميي بيس يعدى يون البروميي بيس ذاكيني نروح نعدى ذاكيني ونتسكنا ولا شدنا في جورنانا لا لا بتيت بلاصة تاكي ذاكيني هادو وليدة شدنا جورنانا فوالا لا روفي باس هسا لا روفي باس كومبيتيسيون إلا سورتو لارتيكل كاين عيبود مولود Montalawa, il Montalawa, on doit battre Horaya 2-0. C'est une équipe comme le TP Maison B, notre atout et que Velid la connaît bien. Voilà, l'équipe nationale. تظلم l'équipe nationale donc تربح 1-0 يظل le résultat ذاكيني Algérie Bénin 1-0. Voilà. Les champions d'Afrique mais على حساب النظام وقوانا راه لي سوبورتور ديال ما إلا الكومبلكس 5 جويي عليكم السلام لا سلامة ما إلا الكومبلكس 5 جويي يهقد 50,000 تيكي مالوروزمون ودار زنار الغاشي فوالا
هذا هذا شد يكون رمز compétition. هذا ثورة ذكية يا l'entretien نايب ميلود تسوليم يعدى دي تي في 4 عند دينا في كتب النظام بلي وسعر الخلاف je n'ai de problème ni avec Mellen ni avec les autres dirigeants. Voilà. Je me suis déjà expliqué au sujet de mon éclipse en déclarant que c'était pour des raisons médicales. Je n'ai pas de problème ni avec le président Mellen ni avec les autres dirigeants. Cela arrive d'avoir des avis différents, mais je n'ai aucun problème. Ceux qui parlent de mon départ, je leur dirai qu'ils doivent attendre car je n'ai nullement l'intention de partir. وأكيد يقول باش يدينا لونتروتيان كاينين لا سورتو انسيست في الماتش كاينين نهورايا كي لقى نربح سي ان ادفيرسير سوليد. Voilà. Les Guinéens nous ont dit qu'ils veulent gagner cette année, cette saison. C'est une équipe comme la TP Mozambique. Ils ont 8 internationaux, ils ont un bon milieu et une bonne attaque. Notre atout est que Velud les connaît bien. L'entraîneur Velud a beaucoup parlé de Conakry à ses dirigeants. Ayant des amis en Guinée, ces derniers lui ont fourni de précieuses informations sur son prochain adversaire. Il a aussi visionné les matchs de cette équipe, ce qui lui a permis d'avoir une idée précise sur elle. À cet effet, il vous dira notre atout est que Velud connaît bien Oroya Conakry. Il a des informations sur cette équipe et il tâchera de les exploiter lors de cette double confrontation. Voilà, l'objectif était de se qualifier à la phase des poules. Et les supporters, nos supporters doivent venir en masse pour soutenir l'équipe. Voilà, afin d'assurer la qualification au match aller. Donc les dirigeants de la GSK comptent énormément sur le soutien de leur fonds. D'ailleurs, le porte-parole du club affirme il faut que nos supporters viennent en masse pour soutenir l'équipe. Le soutien sera déterminant dans une telle rencontre. Ils doivent néanmoins apporter le soutien aux joueurs jusqu'au coup de sifflet final. Pour qu'on puisse atteindre la phase des poules, on doit bien négocier cette première manche. لكن يقدر يصير باش تسوينا نحرق هذا في الجن nos supporters ne doivent pas هذا الجورنال كيجيب voilà. Nos supporters ne doivent pas jeter des fumigènes. Voilà, donc il y a ces techniques. Voilà, il hésite pour certains postes. Les Canaries affûtent leurs armes. Voilà. Et voilà. L'information point dernier, madame Taram. Voilà. En exclusivité. قارن بلي أذكر الدوضن دونك كاس الخميس الدوضن اللي جوار ناس دون ذاكر تجيهم من الحفظ الدوضن الناس الساكنين دقلان نولا نسيت نغورويا نولا بلي الساكنين أرد دقلان زوينات. فوالا هذه هي. فوالا دونك هاد المواد فيهم السيرتيف ليبرتي دا شوف ديبوين et puis surtout في libre réclamé par la justice. Voilà. Une demande de levée de son immunité déposée à la PN. لكن إجلازور كتظهر مسان difficulté la liquidation judiciaire واقيلا.
Daki Swalim, donc la Convention des forces de l'alternative démocratique, voilà, rejet de l'agenda électoral du pouvoir. Voilà. Bonjour Widi Shmelakoui, bonjour Monsieur Mejbar, bonjour Myriam, bonjour Ghilas, Azul Fellow. Voilà. Donc, attendez, le Conseil des ministres adopte les propositions du panel. Panel, c'est Karim Younes. ومن بعد ذاكيني هاهي تولي مساكين ديلام. هذا ديلام la communauté internationale s'intéresse à l'élection présidentielle. وهنا سي de l'anglais Inès non c'est du russe Poutine. عند أخبار كاينين فرونتمون اونتر بوندريفال دوين هذيك تمطينة إلا سيتي زواغي سليمان هناك رزان شحال تكرياس رزان دينا دي بومكان دونك فوالا هذا شو هذا ونتي دواكم روفي براسي الصباحية كاينين سينو هذا نسولي التفات بغم الحوت برزاف نكمل فرزاف نتفغن جانوار شنو نشطح تاونتني ديما ولا نسنة كتولي مردينا نكمل كنروح للسونتر فيل قدام فوالا قلا كوني سيزي وزو غادي في زي وزو نسدد نحيو القزن دفكا جار فوالا دونك فوالا vous êtes à Tizi Ouzou. Voilà. Rond-point central de Tizi Ouzou يتلم ذاكيني هكا تسوالي ما بدان تفتحن كرا بدان تفتحن ساكن البريد يساوي لنا لا نوفال فيل لا بوست كي يسالو الناس لا نوفال فيل بعد كاينين لاكتال يخدم الانترنت فوالا دونك نكمل كان هكا هاي ماذا جاردان ندهنا ومسكنا جاردان يغلق شحال فينا ما قرب عامين يجي يغلق وجاردان سونتر فيلاج شوف on voudrait bien qu'on nous explique يغلق يروح خماسة الغازون يقول لي امسك يا لا فوالا دخلوا لافيل شماكويس مجيد بونجور بالنسبة يذون مازال نلحو بزاف نلحو قراو لافيل اون بتيت بالاد ماتينال يدنا فغام تقريبا يدنا تمديت انا رجو غير هو النظام تمدينة تيزي وزو نسكن صور لافيل تصور لي بروجي تصور كل بوين يعني لافيل ادراوي فلاس فوالا هذا كاين الدولي ما وين تصورنا هذا وين يتصور فوالا بون فوالا هذا شبيرة كاين هذا القذر يولف هو نبدأ سونتر فيل
Et bien sûr, je vais. Voilà. Voilà, tous les gars, parce que la continue. Donc, pour éviter des soucis, là où il serait dans la حال هذا الدبلوماسية دونك اتفاقا المنيو تكون الساعات فوالا هذا هو لافيو هذا هو جاردان هذا هو جاردان والخارة il est toujours fermé constamment fermé شحال هاي كينيا fermé le jardin كاين المارشي كوفار راكو ياسر سمايين مي اسف كاين الجاردان il est toujours fermé voilà بوزن ديبلورابل على كل حال هسه سلسلة الجاردان سلاسل فوالا وكاين الجاردان سكوات du 1er novembre الزقارة donc il est constamment fermé وهذا هنا تيسخدمن تالمون جانت تبدا تسالي لاروي هذا ستيت لاروي تشوف خميس وهنا كاينين كيخدمن هكا فوالا لاروي elle est en train de détruire لو عندا يقم فوالا في الجاردان السكوار du 1er novembre تيسقار قنص السكوار du 1er novembre صاجا هذا الديون باش نرزت pour ne pas déranger voilà هذا المارشي voilà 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 يعني بدا سوق منت الوسخ نحن نزقر ثمانين نعبرها خلاص كيني وكيس le jardin malheureusement ils ne sont pas bien pris en charge المكونة كاينين وما المكون العالي يزمر يروح يوني مسخ الدعوة دعدنا فوالا c'est dommage voilà une petite balade ناو ثمديت ما يبغى بدنا ويث تدويل تنا كنولف ما يبغى ما دي كيم جيتنا إذا كاين تخلي يبغى كاين كلمة فوالا هاكا ما تشوفو نداو يديني
تمديت ما تبغى غف تسعة هاد نولف هاد نويت تدويلت لنا ميكروفير صاوي أكن نولف ما تبغى ما كميتنا فوالا خمسة ديالنا فوالا الميرت نون أرتوفات.